السلام علیکم دوستو، بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا حال ݙیو، ٹھیک ٹھاک ہو؟ آݙے تے پیو سے مسجد ہݨے رنگ کرݨ کیتے او ڳاڑی کرݨ پیا سے۔ مسجد ماشاءاللہ رنگ تھی ڳئی ہے۔ تے اساں آکھیا دوستاں بھراواں کوں ݙکھا ݙیوں۔ اے زیادہ رنگ ٻیا طرف تھیا ہویا ہئی پہلے دا، تے اتے میناریں دے تے پھل رنگ تھن، تے ٻئے پھل ہن چھوٹے چھوٹے رتے رنگ والے نظر تے کھڑے سن، او رنگ تھن۔ تے ہݨ ماشاءاللہ اے چھوٹے چھوٹے ٻال آئے ودن، ماشاءاللہ صفائی کرن ودن مسجد دی۔ اے رتے رتے جیڑھے نظردے پئے ہوسن، اے رنگ کیتن، باقی اتلا رنگ گھن آیا سے، ذری اوں رنگ دی ذری چس کن آئی، مینار دیاں ڳانیاں رنگ تھیاں کھڑن، لیکن اوں رنگ دی ذری چس کن آئی۔ پہلے مینار ݙیہدے پئے ہوسو۔ اے مسجد ہے اپݨا مکی مدنی مسجد ہے۔ ہݨ اے تہاکوں نظردے پئے ہوسن چھوٹے چھوٹے ٻال۔ اے ماشاءاللہ ٻوہاریاں چاتی ودن تے مسجد دی صفائی کریندے ودن۔ ٻوہاریاں ݙیندے ودے وے۔ او چھوٹا جوان پروں ودے، عامر دا جوان، او پاݨی مریندا ودے، صفائی ستھرائی کریندا ودے۔ انتے والا وہی۔ ایݙے والا او۔ محمد ایݙے والا۔ کیا کریندے ودے وے؟ کم کریندے ودے وے؟ مسجد دی صفائی کریندے پئے وے؟ ہاں۔ صحیح ہے۔ بھائی، اے ٹیم I کھڑی ہے۔ اے آہدن ساݙی ویڈیو بݨا چھوڑو۔ اے پتہ نہیں کتھوں غار اچ اٹھی تے آندے پن یا کیا ڳالھ ہے۔ ٹوپیاں چھکا ݙتے نے۔ پورے پئے ہن اتھاں۔ غار اچ پورے پئے ہن نا؟ جی۔ لڳدا ایویں ہے، ہاں۔ اے سئیں، اے جوان پاݨی شاݨی مریندا ودا، اے ݙیہدے کھڑے ہوسو۔ کپڑے پسائی ودے۔ مسجد ماشاءاللہ توڑ رنگ تھی ڳئی ہے، ݙیہدے پئے ہوسو۔ ٻیا او لکیا ٻیٹھے وے۔ او لکیا ٻیٹھے چھاں تلے۔ چھاں اے کی ہندی اپݨا کھج دی چھاں تلے ٻیٹھے۔ ݙیہدے پئے ہوسو رنگ تھی ڳئی ہے ماشاءاللہ مسجد۔ پہلی پہلی ویڈیو ہی افتتاح کروائی ہے، ہاں، ایندی نعت آئی، نعت سینڈ کیتی یاسے ایندی۔ کر گھنو، کر گھنو، صفائی ستھرائی کر گھنو، پاݨی لا گھنو کھجیں کوں۔ اندر والا رنگ تاں ماشاءاللہ فٹ کھڑا ہے پہلے کنوں۔ اندر والا رنگ انج کیتی، صفائی ستھرائی کیتی سے۔ قالیناں صاف ستھریاں کیتے نے، صاف ستھریاں کر تے ولا وچھائے نے۔ بجلی تنگ کیتی کھڑی ہے، بجلی پٹوائی کھڑی ہے۔ سارا سسٹم بݨیا ہویا ہے پکھے والا۔ سیل کم نہیں کریندا پیا ریموٹ دے۔ ہاں، چل ڳئے پکھا۔ ݙیہدے پئے ہوسو۔ ہݨ سئیں صفائی کر گھدی نے۔ ہݨ ݙیہدے پئے ہوسو، ہݨ پاݨی مارݨ شروع کریندے پئن۔ اے ہݨ پاݨی ماریندے ودن۔ کم ذری مشکل آئی، اتلا او اتے ݙیہدے پئے ہوسو۔ اے اتے ایویں نالے کوں لٹک تے ول رنگ کرݨا پوندے۔ رنگ والے نال ڳالھ بات کیتی ہاسے تاں او آہدا پیا میں 1200 روپیہ گھنساں، خالی تہاکوں میں اتلیاں ڳانیاں او جیڑھیاں تھیاں کھڑن او کر ݙیساں، ٻیا رنگ آپ کرائے۔ ول میں اوکوں آکھیا، میں آکھیا یار 1200 گھنسیں توں حق بݨدے ساکوں رنگ مکمل کر ݙے۔ ݙیہاڑی جیڑھا تھیوے او کر ݙے۔ او آکھے کو ول او کائنا کیتا ہاسی، ول میں آپ اتے رنگ کرے، اتلیاں منارے نے ڳانیاں جیڑھیاں، او ڳانیاں ول میں آپ رنگ کر آیا۔ ٹھیک ہے دوستو، ٹھیک ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، لائک کیتا کرو۔ ٹھیک ہے دوستو، جیندے ول اڳلی ویڈیو وچ انشاءاللہ ملاقات۔ السلام۔